پاکستان کرکٹ بورڈ کے گورننگ باڈی کے سابق ممبر، بلوچستان ریجن کے سابق صدر اور معروف اسپورٹس شخصیت شاہ دوست دشتی نے تربت میں اپنے رہائش گاہ پر بلیدہ اور پدرک کے چھ چھ ٹیموں میں کرکٹ کے سامان تقسیم کیے، جس میں ٹیموں کی وردیاں، بال، بیٹ اور دیگر سامان شامل ہیں۔ ٹورنامنٹ میں بلیدہ، زامران اور پدرک کے 12 ٹیمیں کھیلیں گی، جس میں بلیدہ، زامران کی ٹیموں میں ینگ الندور، میناز ٹائیگر، زامران اسٹار، سولو چیمپئن، بیٹک کلات اور کوشک 11، جبکہ پدرک کے ٹیموں میں دراماکول 11 پدرک، کلاتی بازار پدرک، جمک 11 پدرک، کنڈے دیم 11 پدرک، بسول کہن 11 پدرک اور سنج 11 پدرک شامل تھے۔ شاہ دوست دشتی نے کہا کہ 30 اگست کو بلیدہ پریمیئر لیگ کرکٹ ٹورنامنٹ اور 6 ستمبر کو پدرک پریمیئر لیگ کرکٹ ٹورنامنٹ کا باقاعدہ افتتاحی میچ کھیلا جائے گا۔ شاہ دوست دشتی نے مزید کہا کہ سجناں چہ پیسر ما صحافی برادری ءِ شکریہ ادا کناں کہ ہر ٹائم ءَ مئے گوما شانہ بشانہ گون ءَ مئے ہمراہداری کناں اسپورٹ ءِ دیمروی ءِ واستہ۔ دومی ایش کہ مرچی ما سرپد ءَ مرچی پدراک ءِ گوں بلیدہ ءِ سنگت اتکگاں، ایشانی ٹورنامنٹ بوگاں، کیپٹن لوٹائینتگاں، کٹ سرمنی مرچی بلیدہ ما شش ٹیم بنائینتا، شش کیپٹن بنائینتا، ایشانا وردی کٹ داتا اور اے ٹورنامنٹ بھی بلیدہ پر ایشانی لیگ ہے۔ تو ایشی تو اودا الندور گراؤنڈ ءَ اے ٹیم بھی ای مئے ٹورنامنٹ ای مئے کرکٹ پروموٹ ءِ تسلسل آں بی ایریا ءَ۔ چیا کہ شما سرپد ءَ کہ بی ایریا ءَ چشیں سہولت نیستیں، اودا نہ سپورٹ استیں، ما نوں وتی مدد آپ ءِ تحت ءَ ایشانا سپورٹ کنگا ایں۔ اور ایشی توکا مئے کوشش ہمیں کہ ما ٹیلنٹ ءَ دیما بیاریں اور گرو بکنیں، بلوچستان لیول ءَ اور ڈسٹرکٹ لیول ءَ ایشاں پروموٹ بکنیں۔ نوں مئے کوشش ہمیش ایں اور مرچی ایشانی کٹ سرمنی بوتا۔ انشاءاللہ 30 تاریخ ءَ جمعہ روچا بلیدہ ٹورنامنٹ اوپننگ ایں الندور گراؤنڈ ءَ۔ نوں آئی توکا ما اودا ٹیمان سامان دیں، 18 ٹیم آں، آناں کٹ، وکٹ، بال، ہرچی کہ کرکٹ سامان استاں، آناں ما دیں وتی مدد آپ ءِ تحت ءَ۔ ایشی توکا نہ مارا چشیں ضلع انتظامیہ ءِ تعاون است، نہ بلوچستان گورنمنٹ ءِ، مارا ہچ تعاون نہ، ہچ۔ ما وتی ہرچی کنگا ایں، وتی مدد آپ ءِ تحت ءَ کنگا ایں۔ اور ما کیپٹن حفیظ ءِ شکریہ ادا کناں کہ آئی ءِ سرپرستی ءَ اودا ٹورنامنٹ بوگا ایں، آئی ءَ مارا باز تعاون کتا، آئی ءَ وتی گراؤنڈ مینٹین کتا، ہرچی بوتا آئی ءَ بلیدہ ءِ توکا کتا۔ چیا کہ اے وڑیں اسپورٹ دوستیں مردمانی ضرورت ایں علاقہ ءِ توکا۔ نوں مئے کئی ٹورنامنٹ بھی انشاءاللہ نوجوان ہرچی ہستیں انڈر 19 یا انڈر 16 آ دیما کاں بلوچستان لیول ءَ اور ڈسٹرکٹ لیول ءَ یا کلب لیول ءَ، مئے کوشش ہمیش کہ آ دیما بیاں، آناں سپورٹ بکنیں۔ نوں ایشی توکا ایشی کہ آ علاقہ ءِ نوٹیبل آں ما دعوت دیں کہ 30 تاریخ ءَ بیاں، اے اسپورٹ مین آناں سپورٹ بکناں، آنی حوصلہ افزائی بکناں۔ پدراک ءِ بھی شش ٹیم آں ما آناں سامان کٹ داتا اور انشاءاللہ ہرچی کہ اودا ٹیم استاں آناں سامان دیں اور مئے کوشش ہمیش کہ بلیدہ ءِ اوپننگ ءَ بعد ما پدراک ءِ بھی اوپننگ ءَ 6 تاریخ ءَ کنیں، پدراک ءِ توکا۔ نوں اودا بھی کرکٹ ءِ مئے ہرچی کہ سپورٹے بھی ما انشاءاللہ آنی گوما گون ایں گوں، آنی ہمراہداری، آنی نوجوانانی حوصلہ افزائی واسطہ ما ہر ٹائم ءَ انشاءاللہ حاضر ایں۔ عوام ءَ چچو حوصلہ افزائی کتا، پلیئراناں، ٹیماناں اتکگاں، گراؤنڈ ءَ میچ چارتا۔ ما ہمے امید کناں کہ بلیدہ بھی اسپورٹ دوستیں مردم باز یہاں بھی کاں، پلیئرانی سپورٹ کنگا اور اودا علاقہ ءِ کرکٹ ءِ بہتری واسطہ تعاون کناں۔ ما پر امید ایں کہ ما ٹیلنٹ ءَ انشاءاللہ درگیجیں بلیدہ ءِ توکا اور ایشاں نوجواناں سپورٹ کنیں اور آنی پرفارمنس بنیاد ءَ کاں دیما۔ اور شاہ دوست دشتی ءِ باز ما منت واروں کہ آ مارا اے وڑیں پروگرام ءِ توکا شرپ داتا اور مئے کرکٹ ءَ بھی دیما برگا ایں۔ پدراک ءَ چوشیں پیسرا ہچ تعاون ہچ نہ بوتا، نوں ما ایشی گوما رابطہ چیزے کتا، انشاءاللہ مارا آئی ءَ کٹ بھی داتا، ششیں ٹیمانا سامان داتا، آئی ءِ ما باز باز منت واراں کہ مارا باز مسئلہ ہستیں، بلے شاہ دوست دشتی ءِ ما سک باز منت واراں کہ آئی ءَ مارا سپورٹ کتا، انگا دیما مارا سپورٹ کنتیں، بچک لیب کننتیں، انشاءاللہ دیما رونتیں۔ اے 4 سال ءِ توکا ما کجام ٹورنامنٹ ایر کتا، کجام چیز ایر کتا، ما وتی ما تحت ءَ ایر کتا۔ اور شاہ دوست دشتی انوں مئے ٹیم ءَ کٹ بھی دیگا ایں، ششیناں کہ بی پی ایل ءَ ایر کنگا ایں اور 18 ٹیم ءَ سامان دیگا ایں۔ ما آئی شکر گزار ایں اور کرکٹ ءِ رجحان تقریباً ما اعلان کتا یک ماہی ءَ ساری اور ہر رو مارا سنگت ساتھی جست کنیں کدی ایر بوگا ایں، کدی ایر بوگا ایں۔ اور ایشی واسطہ شاہ دوستی بلاہیں محنتے ہستیں۔ اور خاص طور پر مئے ایریا ءِ توکا کس مئے تعاون وغیرہ چو نیستیں۔ اے شاہ دوست دشتی واحد شخصیت ایں کہ اینچو مئے تعاون کنگا ایں گوں۔